دەستپێشخەریکە خۆبەخش ji heyva Sorî a Kurd û bi hevkarîkê şaredariya bajarê Qamişlo hemleya paqijkirina kolanên bajarê Qamişlo dest pê kir. Ta got kolanên bajarê Qamişlo paqij û bedew be. ام وک مجلس آجنه هیوا سورا کرد ما بریارک دا جبو یکی گلانی روجا ججنا کات کرین گلانی ما بریارک دا ما تنسيق بلديات ركير انه ام بحملكي رابن جبو برحي كتكارين گلانی امی باجاری خو باقشكن ارمان جامه جوي حمله باجاری ما باقش بمينه و ام بهيفيني باقش جي بمينه باجاری خو باقش بكن Hemle armanca wê sereke belavkirina çanda paqijiyê li nava civakê û her kes xwe berpirsiyar bibîne di ber paqijiya bajarê xwe de. مرابونا بحملاكي باقش كرني ناف باجاري ما امو تنسيق نقابه ما ونقابه هيفا صورة كردي ديا وام هي في دار جملتي ما قشها انه اقاداري بن الباجاري خوا وقوه بدن باجاري خوا ام جوق باجاري عالمي قشي يعني بشكي ولو بشكي بشتا حمله نظافه بقرن يعني Hemleya bi navê riheyekê Gulanê em ê bajarê xwe paqij û bedewtir bikin, milê Rojava û Rojhilatî bajarê Qamişlo girte ber xwe. Dara berekat, Kurd Satê News, Qamişlo.